الله. بيهو ٿا بيهو بيهو بيهو. بند ڪر گاڏي. ها سائين، حڪم ڪيو سائين. ڪير جو آنا؟ ماڻهو آهيان، ڇو؟ ماڻهو ته آهين بابا، ڪير آن، ڪاٿو آيو آن؟ هيڏو هيئن آيم، هيئن. هيڏو هيئن آهين؟ ها. ڪاغذ اٿي؟ ڪاغذ جام کيسا ڀريا پيا آهن. اڇا. ها. ڪارڊ به اٿي؟ ڇا ٿو ڏسي، تنهنجي آهي ڇا گاڏي؟ ها، ڪارڊ به آهي ڀاء، ڇو ڀلا؟ هل صاحب ڏي هل. ها؟ لو صاحب ڏي هل. ڪاٿي آ؟ هي سامهون ويٺو آ، توکي نظر نٿو اچي يا؟ انهي ڏي هلان؟ يار، گاڏي نه ڪوڪايون وڃي يار، هي منهنجي. ڪم آ ڇا هن جو مامي؟ صاحب ڏي هلو بابا، صاحب ڏي هلو. ڪم ڪو اٿس ڇا؟ ٻڌاء، تون ئي ٻڌاء، مون کي دير ٿي ٿئي نه. ان جو ڪم آ نه، هوڏي هل نه، صاحب ڏي هلو نه. اڇا، جي ڀاء. سپاهي سان بحث ڪبو آ؟ قانون جو احترام ڪبو آ نه ڪبو آ؟ سائين، ها بلڪل سائين، پر هي الائي گهڻو ٿو ڳالهائي نه، مان کي ڇڏي ته مان وڃان بس. ڳالهه خاموش ٿي. نالو ڇا ٿي ڏي؟ هاڻي سائين، توهان جي نالي جي ماکي ڪهڙي خبر؟ مان پنهنجو نالو پڇان ٿو. اڇا. تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو سائين شبير سائين. شبير؟ ها. ڪاٿي ويٺو آهين؟ سائين، او جاٿي منهنجو ڳوٺ آهي اتي. ڳوٺ تنهنجو ڪاٿي آهي؟ جاٿي منهنجو گهر آهي. ڪهڙي سان ڦاٿاسين؟ ها؟ بابا، ايڊريس پڇائي ٿو صاحب. ڀائو چئي ٿو پئي. هٿ هيٺ ڪر ڳالهائي، قانون آ. اڇا، ها قانون آ. جي بابا جي. ڪير آ ذات جو ڪير آ؟ ذات سائين منهنجي الله جي، اسان جي هاڻي ڪهڙي ذات آ سائين؟ تون پاڻ جند ذات جو ڪير آ؟ اڇا، مان قوم ذات. ها، قوم. انڍڙ سائين، انڍڙ آ مان. انڍڙ فقير، تون معنيٰ ايترو معتبر آ، هاڻي پوليس وارن جي اڳيان توکي روڪي ٿو ته تون گاڏي کي بيهائي نه. پڇا ڪيو سائين، مان بلڪل اچي پيرن ۾ اڳي اتو ئي بريڪ هئي آ، اتي ئي بيٺو آهيان، پڇا ڪيو سائين. ڪارڊ ڏيکار. سائين، ڪارڊ هڪڙو آ، الا وري گم ٿي وڃي. پوء ڏيکار نه، ڪارڊ هڪڙو آ ته پوء. ننڍڙي مار هيڏي اڙي ڪئي ڀاء، هيڏي ڪيئن به ڪري هاڻي يار. ابا، پوء هيڏي هتي موٽائي ڏجانء، هٿيو ڪري ها. ڪارڊ ڏيکار، نمونا ڇڏ تون. ها ڀاء، الاهي آهن نه سامان به، هاڻي نڪري به صحيح نه، مان ڇا ڪيان. ضرور اهو ڀلا تو. موٽائي نه ڏينداسين ڪارڊ، اسان ڪهڙي ڪم جو آ؟ نه، مان چوان ٿو هيڏي ننڍڙي جو آ نه، هرون ڀرون گم نه ٿي وڃي وري. بيهه ته ها، هاڻي وتو آ الا. ڇو؟ اڙي ممري ڪارڊ آ. ها، به ڪارڊ آ نه، توهان چيو نه. اڙي اين I C card, جيڪو ماڻهو جو اين I سي ٿيندو آ، سناسي ڪارڊ نادرا مان جيڪو ٺهرايو هئي. سناسي ڪارڊ. ها، هي رکيس ته ڀائي. هيڏي هن جي جاچ ٿيندي. ها، اهو به آهي. اهو ڏيکار. ائين چئو نه، شناختي ڪارڊ مار ننڍڙي لاءِ ورتو، اهو ڏيانس پيو وري. ابا، هاڻي هي ڏس نه، هي آهي نه ڪارڊ، وٺو هاڻي، مون کي ڇڏيو، دير ٿئي ٿي نه ڀاء. پيءُ جو نالو ڇا ٿي؟ هن ۾ لکيل ٿي نه، پڙهيل نه آهي ڇا صاحب؟ تون ٻڌاءِ نه، هي ٿورو اکر سمجهه ۾ هي محمد موسيٰ. ها، پڙهيل آهيو به، پوءِ مان کان ٿا پڇو وري. ڪاغذ اٿئي؟ ڪاغذ. بس مان وڃان. ڪاغذ ڏيکار، ڪاغذ. ڪاغذ گم ٿي ويندا صاحب، منهنجي ڪم جا آهن، الله جو قسم آهي، مون کي ابو امان ڏيندا ئي نه آهن، اڄ مان ڇڙو ان جي ٿورو ڪم ۾ هيو. ڪاغذ ڏيکار، ڪاغذ ڏيکار. صاحب، هرو ڀرو گم ٿي ويندا، هيڏي هوڏي ڏسوس، وڏي ڪم جا آهن منهنجا. اڙي موبائل وارن کي فون ڪري. نه نه نه، مان ڏيان ٿو، ابو ڏيندو ئي نه آهي اصل ۾ مون کي، الائي کڻڻ ڏيندو ئي نه آهي مون کي، ان جي وڏي ڪم جا آهن. هي ڏسو ڪيترا آهن، ڏس جهڙا هاڻي ڏسي وٺو منٽ ۾ مون کي. هرو ڀرو دير ٿا ڪرائن الا. پيٽ جو. تون به ڏس ڀاء، تون به ڏس. اڙي هي ته دوا جون پرچيون آهن، هي ڪاغذ ٿوري ئي نه بابا. ڪاغذ آهن قرآن، ڇو مسيدا؟ اڙي آهن ڪاغذ. ها. پر هي ڪاغذ اهي نه آهن نه. هاڻي اهي ڪهڙا پلاسٽڪ وارا هجن ڇا؟ اهي ئي آهن نه پنا ڪاغذ. اڙي موٽر سائيڪل جا ڪاغذ. موٽر سائيڪل جا؟ ها، هي وٺ. اڇا، اهي. هي ڇا آهي؟ بٽوआ صاحب، پئسا اٿس ڪجهه منهنجا. بٽوआ ڇا اٿئي؟ صاحب، ڏس هيڏي نه ڪجهه منهنجي شيون پيون هونديون آهن، فوٽو پيا هوندا آهن ڪو ماڻهو پنهنجي دلبر سائين جا ڪنهن جا. اڙي هيڏي ڪر، ڪو چرس برس هجي، تلاشي ته وٺون نه. هن جي جاچ ٿيندي. اڇا. جاچ پڙتال ٿيندي هن جي. اهو في الحال رک. سائين، پئسا نه ڪڍي وڃي سپاهي تو وارو. تون في الحال بند ڪري هن کي اڇو ڪپڙو ويڙهه، هي ڪورٽ ۾ پيش ٿيندو. هاڻي بٽو کان ڪورٽ اچان؟ بابا، قانون آ نه. اڇا، قانون آ. معتبر اچي قانون کان وڌيڪ ڇا؟ نه نه صاحب، نه. نه، توسان ادب سان ڳالهائين ته تون وري ڳچي ۾ پهتو ٿو ني. صاحب، بس مان کي اها مهرباني ڪيو، مان هوڏي همراهه سان ملڻو آ، ڪيئن به ڪري مان وڃان، بس اهو توهان وٽ هجي. نه، ڇو هاڻي ڇو معنيٰ ائين بنا ڪاغذن جي گاڏي هلائين ٿو تون معتبر هاڻي؟ صاحب، وسري آ گهر، ڇا ڪيان هاڻي؟ نه، پوء گهر تي پوليس جو بيٺي آ چيڪنگ جي ڪرڻ، هاڻي گاڏي تنهنجي لاء چوري جي لاء پنهنجي؟ نه سائين، پنهنجي آ، مان کي الله جو قسم آ. اڙي پيٽرول چيڪ ڪري ته گهڻو اٿس. هيڏي صاحب، هي تنهنجي نور جو قسم، هي سپاهي جي نور جو قسم، پنهنجي آ مان کي. پيٽرول چيڪ ڪر گهڻو اٿس، جي گهڻو اٿس ته معنيٰ هي پري وڏي منزل تي وڃي ٿو. ڏس ڏس ڏس. صاحب، 2.5 کان 3 ليٽر ٿيندو. ليٽر ڪڍيس. ها، ڇو ڀاء؟ قانون سان. اڇا، قانون آ. ها، قانون. پوليس سان. وڌيڪ اوور نه آهي کڻو نه هتي، بس ڪيتري تي ويندي تنهنجي ڳوٺ؟ گاڏي کي سائيڊ ڪري اتي اهو شيشي پئي ٿي، ڪڍيس اتي. صاحب، ايترو ڇڏجانس، مان پڄان سائين ٺلهي. خيال ڪر، خيال ڪر. او ڀاء سائين، ٿورو اڌ شيشي. قانون سان نه ڳالهاء. اڇا، قانون آ. وري پار ته ڪيو سپاهي کي، سڄو نه ڪڍي. نه نه، بس ليٽر ڪڍيس پورو. سائين هو ته ڏيو نه مان کي. ڪارڊ ته ڏيو نه ننڍڙو. چيڪنگ ڪندو. ها ڀا چيڪ ڪر هونئين بس کوڙ آ اهو. روئندو ننڍڙو نه هيڏي آ سپاهي هيڏي آ هاڻي. هاڻي ڏس پيٽرول به ڏنو مان. ڏيڍ ليٽر سر. ها صحيح اوڪي آ. ڏيڍ ڪڍ سي پاڙل پٽيا منهنجو مطلب قانون سائين سائين ڏيڍ ڪڍيو. قانون سان. هل ڪڍيو نه دل جاء ٿي وئي نه سائين. تون ڳوٺ تائين پڄ نه. ها مهرباني سائين هاڻي مون کي بٽو ڏيو نه مان وڃان. بٽو ۾ ڏس پئسا گهڻا آهن. پئسا سودو جيڪو ايندو آ کير وارو سو انهي جو ڪڍ کنڊ پتي جا ڪڍ بقايا ڏيس. سائين هيڏي سودو. قانون سان. ها قانون ابا اهو قانون ته ماري ڇڏيو آ. اهو قانون قانون ته ڪم لاٿو آ. ابا هاڻي گهر واري جون گوريون وٺ. هي 500 کڻ 500. اڙي ٿيلهي ٻارن جي. بس قانون سان. قانون ڪاڏي ڪيون اسان هاڻي منهنجي گهر واري بيمار آ دوا هل هل ڳالهه ڪنهن سان نه ڪجانء هل. ڳالهه نه ڪيان ڪنهن سان. نه هل. ابا سان ڳالهه ڪندي. اڙي پوليس گهرائي اڙي ٻي ٻي پوليس گهرائي موبائل به گهرائي. مان ابا سان ڇڙو ڳالهه ڪندم ٻيو ڪنهن سان نه ڪندم. وڃ هل. هل. هل پٽ ڪم ڪر پنهنجو. ماري ڇڏيو يار هتي هن روڊ تان مان ايندو ئي نه آهيان اڄ الائي ڪيئن هيڏو آيم مونکي خبر ئي نه هئي هتي بيٺا آهن هي به ڪڏهن ڪڏهن ايندا آهن اڄ الائي ڪيئن هيڏي آيا آهن. اهڙيون ٻه ٽي ٻيون جاچان لڳين نه. اڙي هي 1000 اٿس هي اسان 500 سمجهيا هئا سائين. ها صحيح آ. هي وٺ هاڻي کير کنڊ پتي هي هو ۽ سگريٽ جو پاڪيٽ منهنجي لاء شام جو. اچا. اڄ جاچ کوڙ آ بس سج به لهي ٿو ٻيا ماڻهو وڌيڪ نه ايندا هل. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.